یار منی سنگت اکسے بو۔ ناکو جان، سلام علیکم۔ تو چون ئے؟ جوڑ وش ئے؟ ناکو جان، ما ہمیشی نوکی چہ قبرستان ءَ لوگ ءَ واتر بیتاں، پرس ءِ پتر ءَ نشتاں کہ من ترا گندگا آں کہ تو اسٹیٹس ءَ شنگ ئے کہ تو اے بے وپائیں دنیا سپر کتا و شتگ ئے۔ چوناہا مرچی مئے وتی لوگ ءَ مئے کسانیں گونڈوے چہ دنیا ءَ شتگ ءَ، ما ہمیشی نوکی ءَ زمین ءِ میار کت و اتکیں کہ پدا تئی ہال۔ اف یار، منی پسیل ءَ چمانی شودگ ءَ اتکاں، ہمائی ہمدا گریوگا آں۔ مارا کسانی ءَ سوج دئیگ بیتہ کہ بچک نہ گریواں، بلے اگاں یک انچیں گمے کہ بچکاں بہ گریوائینی، گڑا بزاں آ سک مزنیں و برداشت کنگ نہ بیت۔ من ءَ یات انت، یک شپے سر وسیم ءَ اسٹیٹس ءَ نمیرانیں شاہنواز طاہر ءِ عکس داتگ ءَ کہ آ ہمے ماہ ءَ بیران بیتگ ءَ و آئی ءَ دیم ءَ نبشتہ کتگ ءَ کہ اپریل سال ءِ ظالم تریں ماہ انت۔ من ءَ ہم مرچی گمان بوگ ءَ انت کہ ہو، گم چوناہا وش انت کہ مردم ءَ زندگی ءِ سکین ءَ دات۔ بلے برے وھدے گم انچو مزن بیت کہ ہمے زند ءِ سکین مردم ءَ مرگ ءِ نیمگ ءَ برگ ءِ جہد ءَ کناں۔ انی چندے روچ ساری استاد برکت بلوالہ ءِ مرگ ءَ من ءَ باز گمیگ کتگ ءَ۔ ما آئی ءِ گوما باز وھد گوازینتگ ءَ۔ آئی ءِ گپ، سر ءُ سوج انگت مارا یات اَنت۔ او آ وتی وھد ءِ یک نمیرانیں استاراں چہ یکے ءَ۔ دنیگتا آئی ءِ ٹپ وش نہ بوتگ اتاں کہ تو شت ئے۔ دوشی مئے گونڈوے وش نہ ات کہ مئے اسپتال ءَ برتگ ءَ کرسی ءِ سرا نشتگ اتیں کہ لالا ءَ منا سوال محمد گاڑی والے مرگ ءِ ہال دات۔ یار، گوش زاناں کسے ءَ من ءَ برزیں جاگہے ءَ چہ بنا دور دات۔ ہمے سوال محمد کہ گیشتر سوالک ءِ نام ءَ نامدار بیتہ۔ من ءَ وسر وت آئی ءَ گوں گوستگیں ساعت یات اتکاں کہ من ءَ ہردے گوادر ءَ چہ اگاں دشت ءَ روگی بیتہ، اگاں چہ دشت ءَ گوادر ءَ آیگی بوتہ، گڑا برے وھدے من آئی ءِ ہمراہ بیتگاں۔ شوکیں انسانے ءَ یار، بلے وت ءَ نہ سنبھالت ئے۔ من ءَ سک دیر ءَ ما بے ہیال کتہ بیتگ ءَ، ہمائیں ہچ آئی یات ءَ نہ اتاں۔ بلے مرچی کہ ما اے مرگ ءِ ہال اشکو، وسر وت آئی یات ءَ کپتاں۔ یار، اپسوز بی کہ ما وت ءَ ابید درست بے ہیال کتگاں۔ من دروگ نہ بنداں، دراصل ءَ ما گوں وتی زندگی ءَ انچو مانگیشتگیں دانکہ کسے مہ مری، ما آئی ءِ ترانگ ءَ ہچبر نہ کپیں۔ اے مئے مجبوری ایں یا کہ مردگ پرستی، من ہچ گوشت نہ کناں، چیا کہ من وت ہم ہمے مردمانی توکا ہوار آں و انچش آں۔ ناکو جان، من ترا دیم پہ دیم ہچبر نہ دیستہ، نئے کہ منی و تئی چشیں ہال ءُ احوالے بیتہ۔ بلے باریں چیا مرچی کہ من تئی مرگ ءِ ہال اشکو، منا گریوگ آیگ انت۔ گوشے زاناں منی وتی یک براتے چہ من گسر بی۔ من سک بے وار آں یار۔ ناکو تو زانئے کہ مئے ملک ءَ فوٹو سیشن سک باز انت۔ مئے کرا یک گپے تاں دیر ءَ نہ اوشتی۔ کسے کہ مری، دانکہ دو سئے روچ ءَ آئی ءِ سجہیں سوشل میڈیا بڈا انت و پدا ہپتگے ماہے ءَ رند نوکیں ہالے کئیت و آ مردم و آئی ءِ گم ہما نوکیں ہال ءِ چیرا چیر تراں۔ بلے ناکو، تو ہچبر چیر نہ ترئے جان۔ پہ اے واستا اناں کہ مردم ترا یات کناں۔ تئی وتی مات و پت و نزیکیں سنگتاں ابید ترا کس یات نہ کن جان۔ ادا انچش انت، ہر کسی گم ءِ عمر بس سئے روچ انت۔ بلے تو گار پمشکا نہ بئے کہ ترا تئی ازم گار بوگ ءَ نئیلی۔ مرچیگا چندے روچ رند ما درست ترا بے ہیال کنیں۔ مرچی ہمے ٹک ٹوکر کہ تئی عکسانی سرا گمیگ و دردیگیں گانا و ساز پر کنگا ہاں و ویوز گرگا ہاں، باندا کہ تو پہ اشانی فالووراں کوہن بئے، ترا بے ہیال کناں و نوکیں ہالے چاراں۔ ہمے یوٹیوبر کہ اشاں کدی ہم ترا و تئی نام نہ گپتہ، مرچی تئی زند و کار ءِ بابت ءَ رپورٹ وانگا ہاں، تو پہ اشاں ہم کوہن بئے و ترا بے ہیال کناں۔ اصل ءَ کس ءَ میار نہ انت، ہمے دنیا ءِ دستور انت۔ ناکو جان، بلے وھدے من حیران باں کہ یار مرچاں انچیں دورے اتکا کہ گم ہم وھدے کہ کوہن بی گڑا مردم آئی یل کننت، دگہ نوکیں گمے شوہازاں۔ بلے یار، ما ہردے کہ فیس بک ءَ بلوچستان ءِ عکس ءَ شوہازگا بئیں، گڑا ہمے عکس دیما کایاں کہ آہانی کونائی ءَ نبشتہ ایں کمانچر بلوچ۔ تئی ہمے عکس ترا گار بوگا نئیلاں۔ تئی نام ءِ وانگا گوں دل ءَ ہمے ہیال کئے، یار ناکو، مارا پہل بکن، ما ترا سنبھالت نہ کو۔ ہردے کہ چم بند باں، من گنداں توئے۔ ترا کینون کیمرہ ءِ گٹائیں و تو بابا قاضی ءَ گلائیش کنگائے و بچکندگائے۔ من ہمے گمان بی کہ بابا گوشگائیں، وش اتکئے۔ دوشیگیں ہور گوارگائیں۔ اے ہور ءَ رند پدا زمین سبزی، پدا درچکانی تاک نوک باں، کہور چہ آپ ءَ جان شود باں، درست باں، بلے بس تو گوں کیمرہ ءَ اے کوچگ و کوہاں گندگ نہ بئے۔ ترا زمین ءَ وتی سینگ ءَ جاگہ دات و تو وتی مات ءِ سینگ ءَ واب کپتئے۔ یار، بلے تو نہ مرتگئے۔ مراں ہما مردم کہ آہاں پہ وتا زندگی کتا۔ مراں ہما مردم کہ آہاں وتا ابید کسی واستا نہ جیڑتا۔ تئی وڑیں مردم ہچبر مرت نہ کناں۔ چیا کہ تو ہمائی پہ زمین ءَ جیڑگا بوتگئے۔ زمین مرچی ترا جیڑگا ایں۔ تو ہمائیں پہ بلوچ ءَ جیڑگا بیتگئے، مرچی بلوچ ترا جیڑگا ایں۔ تو داں زمین استیں ہمے کوہانی سنگانی تہا، درچکانی تاکانی تہا، و دشت ءِ پلکانی وشبوانی تہا، وتی عکسانی تہا زندگئے و ساہ کشگا ئے۔ نی تو یک ندارگے جوڑ بوتگئے، نی تو یک عکسے جوڑ بوتگئے۔ تو یک انچیں آب حیاتے وارتا کہ ہچبر مرت نہ کنئے۔ مرچی تو پیداک ئے، ایمبولینس ءَ ئے، ڈنا ہور ایں و بے تواری ءَ سپر جنان ئے، وتی زمین ءَ پیداک ئے و ما انگت ہما جاہ ءَ نشتگاں و گریوگا آں۔ ناکو جان، ہردے کہ من تئی کشتگیں عکس ءَ چاراں، من ءَ ہما روچ گیر کایاں کہ ملک ءِ کنڈ کنڈ ءَ تئی عکسانی نمائش بوگا اتاں۔ ترا مدام ماسک دپا ات و دیم ءَ بلوچستان ءِ ڈولداریں عکس تئی دیما اتاں۔ ہمے وھد ءَ فیس بک ءَ لھتے بلوچ راج ءِ دردوار فیک آئیڈیاں چہ ترا زاہ دئیگا اتاں کہ کمانچر وتی عکساں بہا مکن و بلوچستان ءِ زیبائیانی سودا ءَ مکن۔ بلے ہمے مردماں تئی اے گپ ہچبر گوش نہ داشت کہ تو گوشتگ ءَ من اے فریماں پہ شوق بہا نہ کناں، من اشاں پمیشکا بہا کناں کہ وتی گولیاں زرت بہ کناں۔ یار، من ءَ ٹی بی ایں۔ پمشکا تو مارا پہل بکن جان۔ تو مئے ہیال ءَ سرپد ئے کہ ما مردم سنبھالت نہ کنیں۔ اللہ ترا بہشت ءَ جاگہ بدا و بلوچستان ءِ درائیں درچک و دار، کوہ و جملاں صبر و اوپار ءِ ہاٹیگ بدا۔ و نی کس نیست کہ آہانی عکساں بکشیت و آہانی جوانی ءِ عکساں کیمرہ ءِ تہا قید بکن۔ بیت کن ہما مردماں اے فیک آئیڈیاں چہ ترا زاہ داتگ ءَ نی وتی آ پوسٹ ءَ ڈیلیٹ بکناں و پدا تئی یک عکسے بجناں و دیما یک دروگیں گریوگے پوٹوے بدیاں کہ ما سک گمیگ ایں، بلے آ وہد و آ روچ انگت ہما جاہاں آں۔ آ مونج شکاریں لوگانی استار چہ ڈیہہ ءَ رخصت بو، مئے درد چہ کوہاں مستر بو، مئے یار چہ ڈیہہ ءَ رخصت بو۔ تو زمین ءِ چک ات ئے یار، تو مارا چنچو سنبھالت، تو اے زمین چنچو سنبھالت، بلے ما ترا سنبھالت نہ کو۔ پمشکا زمین ءَ ترا وتی کرا توار جا۔ ناکو، گڈسرا ما چہ تئی کلیں راج ءِ نیمگ ءَ سک باز منتوار ایں کہ تو پہ مارا یک بے دروریں کارے کو۔ یار، ہما ڈن ءُ دری بلوچ کہ وڑ وڑیں جیڑہانی سبب ءَ ملک ءَ اتک نہ کناں، تو ہمدا چہ مدام ملک ءِ سیل ءَ برتگاں۔ آ چہ تئی کیمرہ ءَ ملک دیستہ، وتی دل ءَ را تاہیر بکشاتہ۔ و ہما بلوچ کہ وتی ملک ءِ تہا آں، بلے وتی زند ءَ انچو مانگیشتگاں کہ چہ وتی زند ءَ ڈن در اتک نہ کناں، تو آہاں ہوں ملک پیش داشتہ۔ ناکو، تو زانئے ما سکیں بے پرواہیں راجی مردمیں۔ ما مردم ءَ بلاک کت کنیں، بائیکاٹ کت کنیں، وت سرا دگرے مسئلہانی تہا دور کت و گپ جت کنیں، فیک آئیڈیانی سرا مردماں زاہ دات کنیں، بلے ما مردم سنبھالت نہ کنیں۔ ما کسی شری و وشی ءَ دیست نہ کنیں۔ باریں پرچا، بلے بدقسمتی ءَ ما انچش ایں۔ تو اگاں اے گپ ءَ یک مردگ پرستی یے سرپد بئے یا کہ مئے ذہنیت ہمے وڑا ایں، ہرچی تئی دل لوٹی تو ہما وڑا سرپد بی۔ یار ناکو، مرچی من نزاناں من ترا چون سرپد بکناں کہ منی ہما سنگت کہ مدام کیمرہ ئی گٹا ہا، ای جنگل و پرا جنگل ءَ عکس کشگا ہا، مرچی وت یک عکسے جوڑ بیت۔ و ہمائی من آئی ءِ دیما اوشتاتگاں و آئی ءَ چارگا ہاں۔ گوش زاناں آ بچکندگا ایں، بلے ہچ گوشگا نہ ایں۔ ناکو جان، ببکش یار، ما ترا زاہ دات کو، بلے ترا سنبھالت نہ کو۔ تو چونایا زمین ءِ چک اتئے، پمشکا زمین ءَ ترا توار جا۔ تو کیمرہ بند کو۔ ایمبولینس ءِ سیٹ ءَ وپتئے و واب کپتئے۔ پدا وتی چم بند کتاں و ہچبر پچ نہ کتاں۔ ناکو جان، اللہ ترا بہشت ءَ جاگہ بداں۔ مارا درستاں صبر و اوپار ءِ ہاٹیگ بداں۔ تئی وتی عرفان وحید، تئی ہما سنگت کہ ترا بے دیم پہ دیم ءَ نہ دیستگی، نے کہ حال احوالی بیتا، بلے تئی عکساں منا و ترا دوئیناں انچو ہور کتا کہ من ہچ سرپد بوگا نہ آں کہ تئی مرگ ءَ رند منا چہ درستاں گیش ابیتک و جانی۔ بس گڈی واہش ہمش انت کہ آخری رندا کیمرہ ءِ کلک ءِ بٹن ءَ زور پر دے و پدا چماں بند کن، بوپس۔ بہشت ءَ بات ئے ناکو، اے زمین ترا مدام یات کاری۔